ساجد ڀائي ڇا کائيندؤ؟ سر هي انهن ڏينهن به آيا ته دال کاڌي سي، اڄ ڪو مڙئي ڪڙهائي بڙهائي کايون، ٻيو ڇا ڪيون. ڪڙهائي کائيندؤ؟ جو ها اڄ ڪڙهائي کائيندا، دل چوي ٿي يار الائي ڏينهن ٿيا نه کاڌي آ ڪڙهائي، ڪڙهائي گهرايو اڄ. صحيح آ نه اهو سر؟ صحيح آ نه. ويٽر. جي سر. بابو اهو ڪڙهائي به کڻي اچ، سلاد به. جي سر. 4-5 نان به. ها بس صحيح آ. اچڻ ئي ڪر. ٻيو صاحب؟ ٻيو خير لڳو پيو آ. طبيعت توهان ٻڌايو خوش لڳا پيا آهيو نه صفا مزن ۾ طبيعت ٺيڪ آ؟ اچي سر. استاد پاڻي جو جڳ به ڀري ها. جي سر. صحيح آ نه. استاد شروع ڪيو. ها کائو کائو. مان پياريان ٿو پاڻي. مان پيان ٿو پيان ٿو توهان کائو شروع ڪيو شروع ڪيو. ماني پڄي وئي يار استاد نونو نه آيو عرفان فون ته ڪر استاد نوني ڏي. تيل مهانگو لڳو پيو آهي ڀائي وجهڻ کان مڙن نٿا. مزو اٿس ماشاءالله ڪڙهائي ۾. ها اچي ٿو استاد. اوي پپو آيو ٿي وا. سڏ ڪري نه پوء ماني کارايون. ها رستان انهي به نمبر ملايو نٿو اچي يڪو. آ پپن سيٺ ماني کا. بسم الله بسم الله کائو کائو اچ با ماني گنج. اچ ٻه ٽي ڪري ملائي. يار طبيعت ۾ مزو ناهي مان فل به لڳو پيو آهيان. اچ با نصيب ڪر ٻه گرها ضرور ٿوري آ ته ڊرو ڪرين. هل ڀلا ضد ڪيو ٿا ته ڀلا اچانو ٿو. ماني مولا ئي آ ٻوڙ پنهنجو وٺي آ کڻي هليو آ. ڇا حال احوال آ سڀ خير آ. شڪر آ هلايو. طبيعت ٺيڪ آ. مان پاڻ رستان تي فون ڪيو اهو به نه آيو مان پپو جو نصيب آ ڇا ٿيو آ طبيعت کي. امان چوندي آ کائڻ مهل ڪنهن سان نه ڳالهائيندو ڪر. سائين مان ته صلاح هڻان پيو ٻيڻي صلاح تون به ته ساجد ڀائي هڻيس پيو نه. کائڻ جو رش آ بابا هي ته. ڪهڙي ازل کان صلاح هڻي ٿي. پاڻي جو ٽڪ ته ڏي. اهو گهر به نه هليو سائين. وٽ وٽ پيء ته اٽڪئي نه نڙيء ۾ ماني ٿو کائي. هي استاد نونو اچي ويندو تيسين هيڏي ڪم ئي لهي ويندو چوندو ڀائي دعوت ڪيئن ڪئي. هي ته وڻ وڄائي ڇڏيائين صفا. هي ته اڃا چئي پيو مان بيمار آهيان. هي بيمار ائين ٿو کائي جيڪي صحيح هجي ها ته هوٽل جا ديڳڙا ئي خالي ڪري ڇڏي ها هي ته. بابا پپڻ خان. بسم الله. اوهان آ ۽ مان کي باقي ڪيئن گهرايو اٿو، اٿس ته هتي ڪجهه به ڪونهي. ابا ماني گنج ڪئي سي، دعوت توهان جي ڪئي سي، هي مولائي ويٺو اتي، مان رکي صلاح پوڻا، هي مان وارو يار پپن ڀاء، پپن ڀاء هليو آ، هليو آ ته تباهي ڏئي ڇڏي اٿائين، سڀ ويهي ڏسونس ٿا. اسان ٻه ٻه گرهه کاڌا سي. صلاح هڻي ڦاٿا سي. ائين ٿو لڳي ڄڻ هفتو ماني نه کاڌي اٿائين. گڏايو مادو ته ڏيا. امان چوندي آ، امان چوندي آ کائڻ پيئڻ مهل ڪنهن سان نه ڳالهائيندو ڪر، ڇو ٿا تنگ ڪيو، جا ته صلاح نه ڪبي آ، صلاح ڪيو ته کائڻ ته ڏيو ني. اڙي لعنتي ري، هي مان سان گڏ جو هاڻ خيرات تي هلين. ٽي ڊش کاڌا ٿي اتي هان. اڄ اڄ. هاڻي هاڻي بابا 15 منٽ به نه ٿيا آهن. پوء اهو پنڌ جو ڪري آيم، هيڏو سارو پنڌ ڪن ته اها هضم ٿي وئي ني. استاد پنهنجو مادو ٿي پپو ڪي نه گڏهه جو مادو پيل ٿي. پنهنجو آ پنهنجو آ. پنهنجو آ اهو تباهي. نصيب ڪر آ بسم الله آ نظر نه هڻي آ کا. پيو ڇا تس جو کاوان. اهي کائيندا ڄڻ اسان. پيو ڇا تس پيو ڇا تس. اڙي هي ته ڏس بڻا هي ته ڪو جانور آ صفا بڻا. الله سائين جنهن کي نصيب به ته ڪري ني. اهو نصيب آ ڪي نه زلال پيا. ڪهڙو شريف ماڻهو توکي دعوت ڪندو هان. اڙي هي ته ڏس بابا هي ته ڪم ئي لاهي ڇڏيائين هي ته. گهڻا ڏينهن ماني نه کاڌي. سائين هن مان ته رکي صلاح پوڻا با پپو با ماني هي مان وارو سنگت ساجد ائين صلاح ائين ابي جو مٽ. هي جهنگلي جانور آ ڪن ماري ڇڏي هن کي صفا. الله غني. هي ته اڃا اسان پاڻ ۾ شيئر ڪيو هوسي هڪڙو ڀري ان جو هانء ئي ڦاڙي هجي نه هي ته. توهان به ته ڪهڙي جانور کي صلاح ڪئي اٿو هوت ڏس هوت ڏس. استاد اسان کي ڪهڙي خبر اسان هن کي صلاح هڻنداسين اسان جو به ڪم ٿي ويندو. ڄڻ مينهن کان ڊپڙ ٿو اندر ڪري. ها ڀا ڏس هيء به پليٽ وئي صلاح ته جي چئون پيا ان ۾ گذارو ڪنداسين اها به هلي وئي. شڪر الحمدلله واه واه منهنجا مالڪ قرب ڪري ڇڏي گنج ڪري ڇڏي اهڙا ماکي مرغا روز ملي وڃن ني ڀلائي ٿي وڃي. ڪڍي وٺو سامهون وائليٽ ڪڍي اٿئي.